وش اتکے یک رندے پدا گلیں گوشداروکاں، دیوان شنگ و تالان انت۔ ناکو 800 دشتی، ناکو 800 دشتی، ما میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ایف ایم بینڈ 90.30 ءِ سرا شمارا دلگوش ات اے دمانا۔ اور ما ناکو ءَ را بھی وش اتک کتا۔ نوں ما کائیں دیما دیئیں شمئے جستانی نیمگا، شمئے روان داتگیں جست چو اے رنگ و اے دابا انت۔ مارا بنداتی جست کہ نمبر 1 ءِ سرا ایریں، اے 1 نمبر ءِ سرا 15 نمبر ءِ بوٹی ایر کتا، یک 14 نمبر ءِ بوٹی ایر کتا۔ ایشی واجہ چی انت؟ پیسرا من چو ایشی واجہ ایشی۔ اے نماسگا عیدا لوٹتگا بوٹ۔ عیدا۔ ما ایشی واسطہ جوڑائی 14 را دا، جوڑائی 15۔ اے ہر دو کشی پادا پر نہ بیتا۔ ہاں، نو ایشی تا ایش کتا، تا یا کتا۔ نی ما تا ایو تا یا نی پتو آورتگائیں۔ جی، چہ من نزوری، منی نمبر نیا۔ مئے وجند بنڈکی۔ خیر، ما کائیں جستے نیمگا، دشتا چہ مہلکہ دشتی ءِ ہما جستیں کہ ناکو تو، ترا کنگا انت جست کہ ناکو تو ساربانی کتگ، وتی ساربانی ءِ کسانیں کسہ ءَ بیار۔ من چو ساربانی من کتاو۔ جی۔ وہد زمان کسگا مپٹ۔ پیسہ نہ لوٹی۔ جی، جی۔ قلم پٹگا۔ ساربانی بچو ما کتا، ساربانی گونڈے قصہ کارا۔ جی۔ یک رندے ما گوادرا چی لوجر مارا گونڈتا۔ بلے۔ ما آئیگا تو دوروے کنڈگا۔ دوروے کنڈگ؟ دوروے کنڈگ۔ ہاں، ہاں۔ اے چو دشت زرین بوگ نیمگا ایں۔ اچھا، اے جاگہ نام پرچہ دوروے کنڈگ ایں؟ نی اللہ بزاں ہمے دوروے شیر باز بیتا اودا۔ نہ، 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 اے شیری جاگہ نہ ایں۔ دوروے کنڈگا۔ ہاں، ہاں۔ اودا ہمشی دور کنوکائی زنگ بوتا۔ برن اچی مسئلہ بی، رند ترا گوشے ایشیا۔ ہاں، ٹھیک ہے۔ اے مچو زرین بوگا چی دیم باز۔ اچھا، زرین بوگا چی دیم۔ گوادر دگہ راہ استی۔ بلے، بلے۔ مندا چی در کے ہما لمبا چی رو گوادرا۔ منی یلا پیشال تو اشکتا۔ یک کہ ما اشکتگا، من اتن نام وشی نہیں، بلے من بے حالاں کہ ہما الیکشن ہمارا ہمدا جتگ اتیش۔ آ، مچو ترا الیکشن کسا نہ جتا۔ آہاں۔ ترا کشتگ اتی۔ ترا کشتگ و راہ داتگ ات، ترا حسادی راہ داتگ۔ ہاں، حسادی نیمگا چی کپی؟ بلے ہم یکی پٹی۔ پٹی ہمیشی۔ ہم یکی پٹی گوادرا چی راہ۔ بالکل، بالکل۔ ما علاقہ نشتو من سرپدو۔ ما ہمدا یک رندی پیداکا دو مردکا آکا سگارا۔ اپڑی۔ آکا سگارا اشانی نوک خشکیں۔ مالکا گوشدار منچو۔ جی ہو۔ اشانی نوک۔ چچو ہشکیں؟ اشانی نوک منچو انچو ہشکیں۔ بلے۔ کٹک کٹک کنگے۔ ابڑی۔ ما اتکو نزدیکا۔ مشک، مشک وڑا۔ ما نزدیکا اتکا، مگو شما بدی حالا۔ ہاں۔ گوشی ساربان۔ ہاں۔ ما شگنے کہ ما ترا دیتا۔ بلے۔ مارا و تنا جتا۔ ابڑی۔ شدان جتا۔ ابڑی۔ گڑا منا کمو آپ گونا من داتا۔ آپ داتا۔ آپ کے ساربان بے آپ۔ آپ داتا، مو شمے گڑا تکلیفی چی؟ گوشی میں موٹر سائیکل ہے، پٹرول کٹتگا۔ موٹر سائیکل ہے، پٹرول ہے، ہلاس بوتگا۔ ہلاس بوتگا۔ جا۔ گڑا ما 100 روپی کشتو۔ جی۔ مردا دا، گوشی ما اے پیسے چی کنی؟ اے جنگل تا پٹرول نہ رسی۔ آہو، مارا زر گوں۔ مارا زر گوں۔ آہو۔ گڑا اشانی موٹر سائیکل ما لڈے اشترا۔ اشترا لڈے۔ توبہ کنے۔ توبہ۔ اے مردم۔ من اورل توبہ۔ اے مردم ہم سوار کتا اشترا۔ بلے۔ اے ما آورتاں کو زریں بگا۔ زریں بگا۔ اے مردم ما ہمدا سر کتا۔ مردم 1000 کلدار من کشے دا۔ واہ۔ کہ تئی بزاں اے انعام ایں۔ انعام ایں تئی۔ آہاں۔ گڑا اے ہزاری من نزو مڑا کو۔ مڑا کو کم کہ لاج۔ مڑا کو من نزیرانی۔ آہاں، ٹھیک ہے۔ زور کسگ بٹنی پک کت کسگ ء دا۔ کسگ ء دا۔ کسگ ء دا ما ہزاری زو۔ جی۔ ما اتکو تربتا۔ 500 ترا دا، 500 وزو۔ ما صحیح نہ گڑا۔ تو صحیح ہے شر۔ ترا کجے مسیت بگی؟ منا منچو شادی کورے۔ شادی کورے من مسیت یا؟ مچی چمن ہے۔ مچی چمن ابھی مشکل ہیں۔ مسیت منچو لازم بیت، لازم بیتیں، جی ہو۔ پلیں پیروتک چہ، پلیں پیروتک داشتا چہ میں گمان برداری کنگا انت، بلکہ ہمارا یاد کنگا انت، دیوانہ دوست دارگ و گوش دارگ انت۔ بالاچی نا۔ اے میر بالاچی ہاں۔ اچھی جوڑ ہے۔ ہاں، اے بھی ہما شمے علاقے ہی ہے۔ اچھی دپا چیشے گا۔ اے ماسکی، ماسک۔ ماسکی، ہاں۔ ماسک ہمیشی۔ بلے شدا پانے گٹے کتنے کو سرا۔ گٹے کو مو حیران ہے نا، شی دپ جالا پرے۔ تو زانے منی چوکا شما گوتا شمسا۔ بارے۔ شمسا گپتا موٹر سائیکل ہے، منی پرپٹے، ہمیں کے دیمے بتی نہیں، ہمیشی سرا کسے ماسک بستگی۔ موٹر سائیکل دی کرونا مگی نا۔ موٹر سائیکل کرونا گی نہیں۔ چو ہر چیزا گی۔ چو ہر چیز کرے زمانے کے۔ نماز۔ خیر، پلیں پیروتک دشتا چہ مارا یاد کنگے شہناز، گوشے شہناز بانکی سنگینی گوہارے کہ آ جست کنگے کہ ناکو من وتی ہما دزگوہاری لوگا کہ شتاں، منی دزگوہارا منا چاہ دات، بلے چاہاں شکر مان نیستا۔ ناکو ایشی وجہ چی انت کہ منا وا شکری نہ انت، آخر دزگوہار ءَ پرچہ چش کتگ؟ من چو تو سرپد نہ ئے کہ شکر ءِ نیاد چنچک انت۔ شکر و سک مہنگا انت۔ ٹھیک ہے۔ شکر سک گران انت۔ جی۔ منی پکر گوشی۔ جی۔ شو تو کہ ہمے دزگوارانی لوگا شتگے، ادا کہ شکر گران اے، شکر استعمال کنگا نیاں۔ جی، جی، ٹھیک ہے۔ او، نی ایشاں بہانہ ہمے بنائینتگ کہ مارا درست شکرین نے۔ شکرین نے۔ مثل جی لوگ مردماں۔ او نیشی ہمے چو پمیشکا شکر مان نہ کتگ کہ شکر مہنگا ایں۔ بلے، بلے۔ اچھا، اے پنچمی نمبر ءِ جست ءِ دیما تو شمپو ایر کتا پرچا؟ سرا بشودی۔ اچھا، بانکی سنگینی گواری گڑا بل نگور اچھی امیرا بلوچ ءِ دیما تو شمپو ایر کتا۔ او سرا بشودی۔ تو بلے ناکو شیطانی برے برے۔ تو چون زانی کہ سری نہ ششتا؟ من چو عید سیزن بیتا، مارکس ءَ گفٹ داتا۔ گفٹ داتا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ گوشی ناکو منی میدہ شر شر نہ انت۔ منا سوج بدے کہ من چون بکنی۔ میدہ من چو میں وتی حرابا۔ جی۔ ترا من سوجی دیاں۔ جی۔ قلم و کاپیا نزدیکا کا۔ ہاں، نزدیکا، ہاں۔ سیدان ریموٹ گیس۔ تو مکن گڑا۔ سیدان ریموٹ گیس۔ سیدان ریموٹ گیس۔ ہاں، ہاں۔ یا سمسنگ موبائل۔ سمسنگ بی بی۔ کوانینی بی بی۔ کوانینی، خراب۔ ایشان چوپ یا جگہ کا۔ تئی وتی بدے۔ منی و سمسنگ نہیں۔ چی یہ؟ منی مچو اوپو ہے۔ اوپو ہے۔ ہاں۔ شر اوپا گتا؟ یہ اوپا گتا چالو نبی۔ چالو نبی۔ ایشان چوپ منچو یا جگہ کا۔ ہاں، ہاں۔ ایشان پدا گیچ۔ گیچ۔ او گیچ ہے، ایشان گیچ انت تو ایشان چنکی چنکی، سہ ٹیم ببور۔ ہاں، ہاں۔ تی میدہ یک کٹک بی۔ ہاں۔ نگن ورگا سیر نہ کنے۔ نگن ورگا سیر نہ کنے۔ ہاں۔ امیرا بلے ناکوئے گپا نزورے، اے گیس باریں شی تو کہ چیما بلے، پدا شی سمسنگ موبائل ہے، یہ درہا کیمیکل ہے، ایشانا بالکل مگیچ مور، ایشان تو ستر ہرچی کنے، ناکوئے گپا برل مزورے دا من گون تو تپاک نہ کنے، ناکو، ناکو۔ تو تپاک نہ کنے، مکا آ کنا۔ آ کننت، جی۔ بل نگورا چی، ناکو اشتر و گیچن گوشی مبو پرچا گوشاں؟ اشتر و گیچن تو پنجرندہ نے گپ گوشتا۔ ما ترا جستاں نی۔ ما ایشی نہ گوشاں جواب نی۔ جواب نہ دی زار۔ من زار پرچہ کہ تو منی گپاں گڈگا ئے۔ ما وتی نماسگاں اے نہ، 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 بچے گڑا تو شے گیس نو نگبہ سر بچا بگی چے بورے۔ تو ٹرائی بکا۔ ما چی ٹرائی بکن، تو ٹرائی کتا؟ مردم دپ تالابی نہ۔ دپ تالابی نہ۔ تالابی او ایل پی جی بند ہوئی۔ گڑا۔ ایو چے یک عمل یہ تو کت کنے نا۔ گڑا ای بھی یک عمل یہ کت کنے نا۔ گڑا تو وت ٹرائی بکن۔ ما وہ کتک گوشگا۔ منی دیما بکنے۔ برو گیساں بیار۔ گیس مکاری، من سمسنگ موبائل برو دی۔ موبائل بیار۔ چلو ٹھیک ہے، بل نگورا چی شیرین بلوچ دشتی گوشگا۔ ششمی نمبر جستے دیما تو چلیمی لٹ ایر کتا چیا؟ ایشی ءَ من چو چلیم، ایشی ءَ چلیمی لٹ من اے واسطہ ایر کتا۔ ہاں، ہاں۔ کہ ایشی ءِ کار چلیم پک کنگ و دئیگ۔ اچھا، گڑا ہاں۔ سرکیل و ہما بنکیل و ایشی چی، چی گوشاں؟ سرکیل من چو نی و بزیری با۔ اچھا، ہاں، بزوری۔ بس ہاں۔ تئی گفٹ ہمیں لٹ۔ انہاں من نداتا گفٹ ایشی ءَ۔ ایشی ءَ نداتا۔ ایشی کاری چلیم پر کنگ و دئیگ۔ اچھا، اچھا، اے بلے۔ ہمسایگ چلیم پر کن، بلے۔ آئی گا پر کن، چو تئی وڑا۔ ٹھیک، منی وڑا۔ دپ آنگ شبچو۔ ٹھیک ہے۔ اچھا، ناکو، شیرین جستاں، شیرین بلوچ دشتی کہ من ہر وہدا کہ ریڈیو ءَ میسج کناں، منی میسج اصلا وانگ نہ باں، پرچا؟ اے چونیں گپے؟ من چو تو کہ ریڈیو ءَ میسج کنے، منی والا میسج وانگ بہ گیا۔ منی والا میسج، ایشی موبائل ءَ بیلنس مان نہیں۔ انہیں ایشی چنا میسج لاتے غلط شتا۔ غلط شتا۔ او۔ ہاں، ہاں۔ ایشی لاتے میسج روان داتا ریڈیو ءِ کمپیوٹر سرا۔ جاؤ۔ اے میسج شتگا مسالہ والے سرا۔ مسالہ والے کرا۔ کوئٹہ مسالہ والے دکانی دستی۔ اچھا، ٹھیک ہے۔ ہم ہی سنگتی منی آ۔ آ، تئی سنگت۔ چونے وڑے گوشدارو کن میسج من نمبر کرائے گیا۔ اچھا، تو بلکہ ہمائی نمبر داتا؟ نمبر تو من غلط داتا نا۔ نمبر تو وت غلط داتا، بلے مسالہ والے۔ تو چونکہ منی میسج ہم بوانا۔ تو میں واسطہ کاڑکے، کاڑکے را دے گو۔ بالکل ما واننے۔ بالکل واننے۔ کی نہ وانی؟ عیدان سیزن بھی پاچنے پاچنے را دے۔ بلے انو کارڈ مرسانے نہ رسی۔ کارڈ من چو مچیں۔ اے نہ نیست۔ پیسے دے۔ من دہی نی تر پیسے۔ من گو کارڈ۔ تئی کرا ورچی آ۔ ترا دکانی گونے چلتا۔ سوت کی گوشدارے۔ سوت کی گوشدارے۔ دے گوشدارے کیا؟ ہر چیز تو۔ خیر جان باکری۔ خیر جان باکری آ۔ کجام پر بند بی بی؟ ہرچی میں یک پر بکا یک۔ آ، یک محلہ۔ محلہ گوشتا یک پر کن گڑا۔ جی۔ وش اتکے یک رندے پدا ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ وہدی پاکستانی گچین وہد و پاسانی دا نیمروچ ساعت 1 بج 30 منٹ بوتگا۔ ناکو واب کپتے۔ اے گانے ہمارا واب گی۔ تو مارا گرے میں شاہجان پاد کو۔ ہاں۔ شاہجان میں ڈیوٹی افسر ہے۔ میں ڈیوٹی افسر، مارا گوش دارے۔ ڈیوٹی افسر میں نگن دیوکے نا۔ نا، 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 کیا تھا روشتا ڈیوٹی نا، ڈیوٹی افسر ہے۔ ڈیوٹی بلے۔ ڈیوٹی افسر ہے، جی ہاں۔ چہ تربتا چے، اے پدا سیمی نمبر ہے جستے؟ مچی، مچی، سر چیرا۔ سر چیرا۔ آؤ۔ اے سے نمبر دو ہاں۔ سے نمبر دو بیتگا بلکہ۔ آؤ، ایشی ہے سے نمبر دیما تو ریڈیو ایر کتا۔ من چو اے ریڈیو ہے بلائی شیدائی ہے۔ ہاں، اے وڑ، اے چون ریڈیو ہے؟ ایشی ہمیں گوشداروک ہم زانا کہ مردم کئے بی۔ کے بی؟ من نام نگوشنی۔ گڑا چون زاننتی؟ من نام نگوشنی جستے وانی۔ نو گوشداروک کجا نو مارا جواب دیں کہ ما زانے؟ زاننتی لازم۔ تو چون زانے کہ زاننتی؟ مسکین نے مردمی۔ مسکین، شما مسکین۔ شما مسکین چہ تربتا چہ مارا جست کنگا ہیں کہ ناکو جان اگاں یک مردمی چشگا بی بی اور دومی مردم آئی ءَ را بچاری، گڑا آئی ءِ چشگ بند بیت، ایشی ءِ وجہ و سبب چی انت؟ من چو آپ اتکاں۔ آپ اتکاں؟ آؤ۔ ورگی۔ من چو شما۔ جی۔ ای چون چشگ ءِ ای بلائیں دراجیں قصہ ای۔ بلائیں۔ او ایشی واسطہ منا چلہ کشگ لوٹی۔ ایشی واسطہ منا قرآن شریف وانگ لوٹی۔ جی، جی۔ تفسیر وانگ لوٹا۔ تفسیر وانگ لوٹی۔ ایشی شپا بے وابی کشگ لوٹی۔ بالکل راست گوشے۔ اے بلاہیں عمل۔ نی یک مردمی کہ چشگا ہیں۔ و تو آئی مچار زوری و نہیں۔ جی آؤ۔ گڑا چون آؤ نا۔ نی چون بھی یک رندے مئے نیمگا۔ بلے۔ دشتا۔ دشتا بزاں یک مردمے چو چشگا بی۔ بلے۔ چشگا بی یکی کی چاریتے گو۔ چاریتے گو۔ چر ایشی دیم چو کرچکیں دگوڑیانی۔ ایشی چارگا گو۔ پرتکا دیمی۔ دیم پرتکا۔ مرد بزاں ای چارتے دوئیناں چشگ در نیتکا۔ دوئیناں چشگ در نیتکا۔ ای دوئیناں دیم ہمیں کرچ کرچکیں۔ اپنی یک دم بھی ہم تو کرچکیں۔ 15 سال بی۔ عمرش 15 سال ہے۔ نہ، نہ، گپا 15 سال۔ ہاں، مگر 15 سال شن دیم کرچکیں۔ بلے۔ یکے داپم چوٹ، یکے چام۔ ابڑی۔ شن نام پر اے، کئے کئے؟ حالت یک انچیں نام ہے کئے کئے؟ کئے کئے؟ یکی نام کت رام، یکی شام۔ رام شام۔ رام شام۔ یہ نام شر نام۔ گڑا ایشی واسطہ مقصد کہ تو شے کہ ایشانا مچاری۔ یعنی مچار مچو شام۔ دیم آنگو بکاں۔ آگے دیم کہ پرت بزن دیم آنگو بکاں۔ اب بچنی، آو، یک دیم تو دیم پرنچگ والے تو چشگ آئے۔ بلے، بلے، ٹھیک۔ تو یہ مچار۔ آو، ہما پرنچ تگیں دیم مچار کہ مرد شو دیگہ ڈول بیتے۔ دشتا چی، بیارے۔ جی آو، دشتا چی پری۔ سموسہ بیار کو۔ ناکو تو چی ما کنا تو سگو، ما پوجی سمبوسہ لاک ڈاؤن، ادا مرچی تباہی ہیں، ہچی نہیں۔ ڈن بابا، رفیق پچ گئے۔ رفیق پچ گئے۔ رفیق۔ اے پولیس والا مال بھی تو کہتے ریڈیو تی آواز رہو گئے۔ رفیق کے لالا منیر ڈنا پچگو بھاگ کنے۔ اے نہ پچ، پچگو بلے مرچی سک بزنس بھی آو، اگر یکی گندے وڑے کار بھی کنا۔ کوئی من پر ماتی گئے۔ اچھا، تو برات کجا چی آتا، ترا شی گون، ترا دکانے گون۔ آو، ترا درست گون، ترا کی کارڈ گون، ترا موبائل گون، ترا درست گون۔ جی۔ من چو رفیق سموسہ شمسا، 20 دانگے کم نہ دیے۔ شمسا ہے۔ یہ شمسا سک کندگا ناکو۔ شمسا مچو میں گپ دوست با۔ گپ دوست با۔ شمسا لاجی بو، شمسا پتا گونے۔ دپ تا چار گئے۔ جی، شمسا۔ دپا اشکر در آئے کہ مذاق نہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ شمسا واسطہ تر گفٹ چی ہو؟ شمسا واسطہ گفٹ منا رفیق کے رو تو سیدانہ سموسہ بزیری۔ رفیق بولے سموسہ من نہ داری، پچگے، پچگے۔ پچگے مچو۔ اے کڑائی کجا چی آورتا؟ آورتا داتگا مگو لاک ڈاؤن ہے۔ اچھا۔ مردم گژنگا، گژنگا۔ اسپتالا چی کہ کایا ورک وا بزیرا۔ آو، ہم گپے، اب بزگا مردم نا۔ بزگا۔ مچے ثواب واسطے کنگا۔ جی، اللہ تبارک و تعالی کہ ما دعا کنیں کہ اللہ تبارک تعالی وبا ہر کسیں ولگوج بکاں۔ ولگوج اور ہر کس کے نادراہ یا یہ روش جوڑ دراہ و سلامت بکاں۔ ہر کس کے تحت باوٹ ما یہ واسطہ گوشیں کہ گیٹ ویل سون بزاں اللہ یارا زوتاں چی زوت وش بکاں۔ آمین۔ اور دگہ یک نیمگے مرچی جاوید صالح یک گوشے کر رہے ہیں۔ من چو جاوید صالح یک گوشے پمیشکا کر رہے ہیں۔ ہاں، ہاں۔ اشیا میں ویکسین جتگے۔ نہ، ویکسین ما ہوں جتا ما کر بلے ایشی گوشا جتگے۔ ایشی ویکسین گڑا دگہ ڈول ویکسین ایشی گوشا جتگے، گوشا چون جنند نیک بس۔ تو جنگ بی۔ جنگ وہ بی، بلے ڈاکٹر نہ جنا۔ آ گوشی من ایشی دستا جتگے۔ تو آ رگاں کار نہ کتا۔ رگا نہ جنتے گوش۔ گوش یک رگے بیتا۔ آہاں۔ ہمے رگا جتگے۔ اچھا، اچھا، گڑا ڈاکٹر سرپد نہ بیتا، ڈاکٹر گوشتے، ایشی گوشتا بجن، ایشی گوشت سمجھتا۔ ہمے چو ہم بوت۔ وتی وتی کری کے شتا نا۔ ہاں۔ بلے گوشی منا ڈاکٹر گوشتا کہ تی گوش توکا موم جمتگا۔ ڈاکٹر بیتگا موم جمتگا بھی۔ ہاں، موم ہم جمتے۔ جی۔ ناکو، شی، اجبر تو موم وارتا۔ بینگ ہو۔ چو زہر کچلے برے برے نا، مردم گوشک کسی نے، پتہ بیال بھی دستا کہ دبا کہ سک کچل بھی۔ تو من چند ٹرائی کتا۔ من ٹرائی کتا، من ٹرائی نہ کتا۔ ما نہ بھی کتا۔ انانی بوتا۔ تو کتا منی یار۔ ما نہ کتا، ما بینگ موم وارتا۔ بینگ موم، آہو، بینگ کسے موم توکا بیتیں۔ جی ہاں۔ دشتا چہ پری گل دشتی گوشگا کہ چارمی نمبر جستیں، ایشی دیما ناکو تو ماشاءاللہ سکیں جوانیں چیز ایر کتا۔ من سک دوست بو۔ اے چیز جی۔ کتابے۔ آ، من چو کتاب ما ایر کتا۔ جی، تو شے بوانی پری گل؟ کتاب بوانی ہو۔ بوانی۔ اے چونیں کتابے؟ اے کتاب من جندگیں۔ تو ول کتاب؟ حارث رمب۔ شی نام ہے۔ چچ پیجے گے؟ 200 اے پیجے؟ بچو 500۔ 500 اے ناول ہے۔ ناول ہے؟ حارث رمب۔ حارث رمب۔ من یل شی اولی پیجا لکھتا حارث رمب، پدا باقی لکھتا ٹک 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 ٹک۔ اے ایران شروع ہے۔ آہاں۔ اے ناول۔ آہاں۔ اے سفر اے پیداک اے، آہاں۔ کیلکور ہلاس بی۔ کیلکور ہلاس بیتے۔ جی، گڑا پری گل ایشی ءَ را بوان کہ شریں کتابے حارث رمب، برل ما اے کتاب ایش نہ کتا، ما وریں آپاں جی۔ تو ایرش کن۔ ناکو گوشگا کہ منی دستا ریش درتکا، پری گل گوشگا کہ من ڈاکٹر و ملا ہچ نیشتگ، بلے دست ریش انگتا وش نہ بیتیں۔ تو اے ناکو منا شریں سوجے بدے دانکہ منی ریش وش بی بیتیں۔ من چو پری گل، تو بزیر پائے گڑاکو۔ پائے گڑاکو۔ نیم سیر پیماز۔ نیم سیر پیماز۔ سئے بن سیرک۔ سئے بن۔ سئے بن سیرک اشاں بکن ہور۔ ہور۔ اشاں بکن ہور وتی ریشا پر کنے۔ چون پرے بکن؟ بچوپی تی۔ پیماز اشی درستا مکس بکش، بچوپی گڑاکو انتو کا بپندی۔ ہاں۔ گڑاکو چوپگ نہ بنا۔ اے سوچ منی چنا سمجھات، بلے لازم من اشکتا کہ گڑاکو ہما کہ دستی کہ پاد کہ ایشی علاج ہیں۔ پیماز بھی۔ پیماز بھی و سیرک بھی۔ اے شریں سوج داتا، کیا سوج داتا؟ اے سوج وتی کا مچ ما ٹرائی کتگا۔ ٹرائی کتگا۔ منی ہارے بڈا ریشی درتکگا۔ جی، جی۔ ہارے بڈا۔ 992۔ 992 ہارے بڈا۔ ہاں، ہمیں پریکٹیکل کو۔ ہاں، ہاں۔ ہر شر بھی۔ گڑا چون ہے؟ آر چون کو تو پرا؟ آ رنگ ہستیں۔ ہمیشہ؟ نہ، ما جاپان وزیر او داما، آئی گفٹ پدا من کتا۔ عیدا۔ اچھا، اچھا، مٹ کتگو۔ جی۔ ناکو جان، یک وشکیں زیبدارکیں پربندے گوش ندارے؟ پربندے گوش دارے من چو۔ جی آؤ۔ پدا آپے وریں، چائے وریں، سمبوساں بیتی اتکگاں۔ سمبوساں اتکگاں۔ جی آؤ۔ گڑا ما کمکے بزاں انٹرٹین بیں اور شمارا ہم انٹرٹین کنگے واسطہ، شمے تبانی وشنود کنگے واسطہ اے وشیں زیبداریں پربندہ دلگوش کنیں۔ وشت کہ یک رندے پدا ناکو واٹس اپ دشتی ءِ دیوان ءَ ناکو منی گوٹ بند بو۔ ناکو گوٹ منی بند دی۔ ناکو تو اے تئی دیما چی ہیریں؟ چکا۔ نہ۔ گوں شما دستبندی، گلاس تا آپ مورے۔ اچھا۔ پیالہ تا بورے۔ یہ پیالہ پرچہ کہ ما یہ پیالہ تا داتگے میر بالاچا۔ یہ میر بالاچا و شمسایا۔ شمسے پتا۔ شمسایا پیالہ دستا ہے۔ آہاں۔ پتا کین۔ گڑا یہ نوکی ٹکٹ سے چا، چکو پتا۔ بلے ناکو تو ہم بے سمجھ لاک ڈاؤن یہ چی نے۔ من چو لاک ڈاؤن میں گلاس و ہستی نہیں، نہیں۔ پروشاں میں کانچے کے شیشے کے گا۔ نو ہچی نے، نو تو شمے گلاس تو اب تک سرا پروشاں۔ ہاں، پدا یہ تو یہ تاکانی سرا کسن سموسہ ایرا۔ سموسہ ایرا اور پیک اپ اتکگا۔ تو گوش ہی نہ کچیں، تو نو بچے دستا موم لچے تا ناورے سموسہ زہر دی۔ گوش نہ کچیں تا بچنگا۔ اچھا، ماسٹر نور بخش کا مارا ٹیلیفون کو۔ ماسٹر نور بخش کے دلے جوہلاں کے منت وارا کہ ماسٹر نور بخش کے سنچ بولے دا ہمارا دوست داری تو گوش داری۔ اور میر عدنان ہم مگو دلے جوہلاں کے منت وارا۔ عدنان صاحب بیمار ہیں، اللہ یہ شفا اللہ یہ شفا عاملہ و کاملہ نصیب بفرمائنی، ہر کس کے نادرا، ہر کس کے بیمار ہیں۔ اور ما دعا کنیں گو بارگاہ الہیہ کہ اللہ تبارک و تعالی آسانی بکن، درستانی واسطہ صحت عاملہ و کاملہ یا شفا بدنت و آہانا وش و جوڑ بکن، دوار وتی لوگا سر بکن۔ کلانچ چہ مہر جان کلانچی جست کنگا ہے۔ مہر جان کلانچی ءِ دیما تو چوڑی گیر کتا پرچا؟ من چو چوڑی گئی گفٹ عید ءِ۔ عید ءِ گفٹ انت۔ ایشی تو چون زانے کہ چوڑی دوست بی؟ من چو نماسگاں گونڈی چکاں میں۔ ہاں، چکاں نماسگاں نو تو گفٹ نہ گفٹ ما عید ءَ درستاں گفٹ داتا۔ چی ٹھیک ہے۔ گوشی ناکو من دزگوہارے ہستیں کہ گپ گپ ءِ سرا زہر کن۔ بچو تئی دزگوہار کہ گپ گپ ءِ سرا زہر کن، ہبر نہ کن، ہچ نہ گوشی۔ جی۔ تو چوش بکن۔ تئی دزگوہار کہ میٹیں بس زہر ایں۔ تو بگوشی ما زہری چی تکئی گے؟ تو گپ جا۔ وت گپ جا۔ منی ہے۔ اوشی منی بدی بس وشان بی۔ ای وہ بلائیں گپے نے۔ ای جلدی وشان بی۔ ایسے کنچے گوادرا چے بلے ای ہشتمی نمبر جستے دیما تو سیاہیں کوئلہ ایر کتا چے واسطہ؟ من چو کوئلہ ما ایر کتا کہ گوادرا کوئلہ کمی۔ کمی۔ آئی دیم پتہ گوشتی آئی چیزی پچاں۔ گوشتی پچی، چلمی پر کاں۔ چلمی پر کاں تو یعنی ایشی گفٹ ہاں۔ آؤ۔ یہ بلے من یلا تو باہر درتگا، یہ تو جاگے۔ یہ کوئلہ بچو من رستا۔ راست انترا نا، ترا نہ رستا تو چس کتگا۔ یہ کوئلہ منا ہاں، ہاں۔ انور لیڑے داتگا۔ سنگتی منی۔ انور لیڑا۔ اچھا، گنجی گوادر چہ کوثر کریم دشتی ہم یاد کنگا، ایشی ناکو ترا گپڑے سلام سر بیتیں۔ وعلیکم ناکو منا سلام۔ ناکو زت کے ہستیں کہ چپل نیلیت مہمان کایاں، مہمانانی چپلاں ہم بارتیں و مردمے سیاہ دل کتگ انت و ایشی رس منا سوج بدے۔ من چو کوثر، شمے مہمان کہ کایاں، تئی ناکوزت چہ چمپلاں با۔ چوش بکن، شمے مہمان کہ کاں، مہماناں بو چمپلاں گورا کنے۔ چمپلاں؟ گورا کنتے۔ یلا کش بکنے۔ تالا اش بکنے۔ تالا، تالا چی کلفش بجننتے۔ نہ، گورا بکنتے بو چمپلانی حیالداری وت بدارے۔ پدا وتی لوگا بوڑی لوگ دیما بھی بجنے۔ آہاں۔ سر بلکے کہ شما منی لوگ ءَ واتکے شما مہربانی۔ جی ہاں۔ بلتے چپلانی حیال ءَ وت بدارے۔ جی، جی، بالکل۔ گڑا انچو بکن کوثر کریم، مئے گلیں گوشداروکانی یتاب ءَ چی ہم پیدا کن، کلوہ ہم پیدا کن، بلے ما کلوہ نہ وانیں۔ جتانی بازار بل نگورا چی میجر، نثار میجر او حافظ ساجد جتوئی مارا یاد کنگا او ایشانی دیما تو گاڑی ایر کتا، اے بلائیں گاڑی لیبوے۔ من چو اے لیبوکے۔ لیبوکے، اے چی؟ لیبوک نثار میجرے گی۔ ہاں، ہاں۔ ہم جتا بندی لیب کن لیبوک سرا۔ کار دندا یا نہیں۔ جی ہاں، ناکو جان گشی کہ میں نثار چون لاگرے در مرچاں۔ ادھر کدی زڑ بوتا؟ مرچاں سک لاگرے۔ اب پیر شام لاگر بوتا۔ من بلا گم کنگا، چون کنگا؟ گم کنگا، من چو نہیں۔ ہاں، ہاں۔ ایشی میدہ دواں۔ تو میدہ کو مارے چتر دو میدہ تی یا میدہ ایشی زنڈیا نیلگے۔ یک نیلگے تے اوشی منی وری تہنا منی وری۔ ٹھیک ہے، ناکو جان گوشی کہ میں ہلک و میتگاں ککڑی، چی؟ کونڈوی کی کپتا ککڑے۔ اچھا، کونڈوی، کونڈوی کی کپتا۔ بزاں اودا مرگ کہ کونڈو گیتی، ہاں۔ پادش چست نباں، کونڈوی کی کپتا اور دراہیں ککڑ بیماراں۔ ما پہ کروسانی ہما بانگے آواز ءَ ہم ترسگا ایں و حیران ایں کہ تو مارا شریں سوجے بدے کہ نوں چون بکنیں کہ ما ککڑی بانگے اش بکنیں۔ نثار جان ءَ ہچ بانگ گم نہیں۔ ایشی ءَ ککڑی گوشت گم ایں۔ اچھا۔ او۔ اے وہ مچے مچے کمینی۔ من چو کمینی نہ، ملکی وائے۔ ملکی وا۔ من چو نثار جان، تو کہ کروسانی بانگا حیران ئے، تو وت برو بانگ بسی کروسی۔ کروسی بانگ بسی، مردم رو ککڑ ندارا۔ مردم ککڑ گڑا ککڑ دان لوٹاں، آپ لوٹاں، تو کہ بانگ سکے۔ او مردمانی واسطہ وشی گپے۔ بالکل صحیح۔ تو جتا بنند بانگ بدے۔ جی۔ کروسی۔ چتو بدے کروسی بانگا؟ چون بدنتے؟ بل تو کشی آوازا۔ ما کروسی بانگ۔ بزانی تو کروسے۔ نہ، من نزانی۔ تو زانے۔ ککڑوکو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ شی ککڑوکو، ککڑوکو، من دان ورا چنا گلہ ورا۔ ہمیں گانا بی بی پہ پر بی بی۔ کئی توارے؟ شفیع توارے منی الا، یا عبدالستار توارے۔ برل ککڑوکو، ککڑوکو، عبدالستار۔ کو، ہمیں دونے تو کہیں۔ خیر، ما چارن کہ من نماسگاں گپی گوشی، ای جست کے پیسرا مرد۔ من دان ورا چنا گلہ ورا، ہاں، یہ بولا میں اڑا۔ نماسگاں ای جست پیسری ہاں۔ ہر کسی جست کہ مرچی کایا دیم شنبے وانگ دیم شنبے وانگ باں۔ دشتا چے آزرہ دشتی، میں گما ہمراہداری کنگا انت، وشن آکو، امبو سردہ، اے ہمے زری پرچہ پر؟ ہمے زری اوکے نہیں دا۔ ہمے اشارے اسٹیکرے۔ آ، ہمے اسٹیکر پرچہ پر؟ اسٹیکر پر انت۔ آ، ایشی سبب چی ایں؟ من چے ہرچے کہ اسٹیکر پر، اے منی کمپنی ئے گا۔ اچھا، اے تئی کمپنی ئے گا؟ آ، اے منی ئے گا۔ ہاں، ٹھیک ہے۔ شدی کاسی جواب نہیں۔ ہاں، ادارت کا ہمیں سوتا لگا۔ ہاں، گشی من دان وراں، چنا گل وراں۔ گل وراں۔ ککڑو۔ ککڑو، ککڑو۔ راج شپا واب کناں، سہب و سبا بانگ دیاں۔ راج شپا واب کناں، سہب و سبا بانگ دیاں۔ تاج سرا رنگی منا جاگہ نہ من پاد کناں۔ تاج سرا سروکی مارا یاد کنگ انت، دمانا 11 نمبر جستے دیما انت اور ایشی جستے دیما ناکو تو ایر کتا ڈبہ پودنی۔ من چو ڈبہ پودنی میں ایر کتا۔ ہاں، ہاں۔ اے پدا گورکوپ ء گے۔ گورکوپ ء گے۔ او تو بہر بانگ بکن۔ بہر بانگ ہیرات بکن۔ ہیرات بکن۔ ہاں، وت ہم بہت ناکو سر ثواب۔ ناکو سر ثواب۔ ناکو بھائی، جی۔ کوئی جتگا۔ مریم بلوچ گوشی کہ ناکو جان، منی ابا ہوک، تو منا دل نہ بے، ایشیا اردو ء چی گوشاں؟ من چو، منی اما ہوک۔ مریم، تو منا دل نہ بے، ایشیا اردو ء گوشی چوزے نے انڈے کائی۔ چوزے نے؟ انڈے کائی۔ انڈے کائی۔ چوزے نے انڈے کائی۔ انڈے کائی۔ من دان وراں چنا گلا۔ دان وراں، نان وراں، پدا مڑاں جنگ کناں۔ دان وراں، نان وراں، پدا مڑاں جنگ کناں۔ تو اے کروس ء آواز اشکت، اے کروس یا نکینک ء تو بگوش۔ من چو اے یا کروس یا۔ ہاں، ہاں۔ یا نکینک یا۔ آ، ک، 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 اے چی اے یا؟ نکینک یا۔ چلو ٹھیک ہے، بل نگورا چی مارا یاد کنگے۔ میں گلے گوشدار کہ انو انو چی میسج اتکا، ناکو منا اجازت دے، من بواننے۔ من چو ہر کسی میسج کنی اتکا، من واننے۔ واننے، ہرچی کہ کم کم وانم۔ کم ٹیم بس۔ بل نگورا چی مارا یاد کنگے، ہانی حبیب گوشیں کہ وشت کنا ناکو ترا اور دیوان توکا شعرے بوان۔ جی۔ لازم وانی۔ ہمے رنگا مارا یات کنگے نسیم مجید چہ پلیں پیرودگا چہ ایشی سلام منی مہروان ناکو وٹس اپ دشتی۔ وعلیکم اور السلام۔ سلامت باتے گوں نیکیں واہگا منی جست ایش انت کہ منا سنگتی ہستیں کہ دنیا ء توکا ہرچ مسئلہ کہ بیت گوشی من سرپداں، بلے پہ دروگ نوں تو منا سوجے بدے کہ من ایشرا چون بکناں۔ من چو چشیں مردم بازیں۔ ہرچ مسئلہ بی گوشی من سرپداں و سہی آں۔ بلے۔ نی شما چوش بکنے، ایشیا بروے تہاریں کوٹی ء بند کنے۔ تہاریں کوٹی ء۔ آئی توکا نہ لین بہ بی، نہ آپ بہ بی۔ ٹارچر سیل بہ بی۔ ٹارچر سیل بکنتے۔ بالکل، ہچی مہ۔ ہچ مہ بی۔ ہاں، ہاں۔ اور نی ایشیا پنچ و شش روچ ء بعد کشے۔ بلکہ وہ تیار ہیں، ایشاں نیلی بند، بشن جندہ بند کن۔ بند نہ کن۔ ہاں، ہاں۔ پنچ شش روچ ء بعد کشتے، ہاں، ہاں۔ نیم مرد ء جست کنے پتہ چیا سرپدے۔ وتی بیتی۔ ہاں، وتی وت پشومان بی۔ وتی وت پشومان بی۔ شاہ فیصل چہ گورکوپ ءَ چہ مارا جست کنگ ءَ کہ ناکو منا شک انت کہ تو فلسفہ ونتا و مپتا رہ رواجی چشیں جواب کس دات نہ کن و گوات ءِ ساہگ آپ ءِ رنگیں۔ من چو ما فلسفہ نہ ونتا۔ جی۔ ما اشی کہ ترندیں مردمے۔ چون ترگ یک بلائیں علمے۔ ترگ یک علمے۔ ہاو نا۔ جی۔ اچھا، میانی عمرہ یعنی دیر۔ جہاں گندے مردمی ہے، جہاں گولیں مردمی ہے۔ دنیا دیتا۔ دگنیا دیستا۔ من دریا ہے، دریا ہپت پوشی من چو۔ چون؟ دریا ہپت پوشی، مور 13 پادا۔ مور 13 پادا۔ کس نہ زانتگا۔ کس نہ زانتگا۔ مور 13 پادا۔ 13 پادا مور۔ پرچی چکا بزاں؟ ما وہ نظر پرچی چکا۔ ہاں۔ مور نی تو وہ ایک دا چوک۔ تو بگوش، من تو گوشن نا۔ ایک دن چک۔ من چو مور چک دا۔ چون تو زانے کہ چک دا؟ مور چک دا ایک گوش پنی۔ مور ہچ پنی۔ پاد پہ بس دا۔ مورا اون ما؟ مورا من چو اون مان نی۔ اچھا۔ مورا اون مان نی۔ اون مان نی، مان مان نی من چو۔ مان بی۔ ان تو شکے آپ دا بس۔ گڑا ہمے آپ اونے۔ بلے اون سہر اون بی۔ آپ رنگ، اونے رنگ، اونے چہرگ آپ رنگ نا۔ من چو ما تروکیں مردم۔ نازش مارا یاد کنگے ناکو جان گوشگا کہ من نازش و دیوانہ گوشدارگا ہنت، شما میں میسج ہم نوانے، بلے مارا کہ ہست انت بے میسج ہم نہ بیتیں۔ ریڈیو تربت ما سک، ما گون ریڈیو تربت سک باز ہمگرنچ انت۔ مہربانی۔ اور زبان دوستی وتی جاگہ ہم ہست۔ من چو شتی میسج ونت۔ بالکل ما ونتا۔ فراز مومن میسج اتکا۔ بوانی۔ جی، فراز مومن شی واہ ناکو واہ تئی مرچی وش نہیں۔ آپ ورا۔ تئی مرچی وش نہیں۔ تئی مرچی وش نہیں۔ او زاناں ترا کلہ گپتا، تئی طبیعت وش نہیں۔ طبیعت وش نہیں۔ بلکہ فراز مومن۔ ہاں۔ چینے ابھی تک چو اے سی گوات لگتا۔ اے سی گوات کم کی گپتا، آواز ڈیم کرتا۔ جی، مارا یاد کریں، سلام، من عبدالواحد چہ چوربندرا چہ میں دیریں گوشدار۔ عبدالواحد منی شریں سنگتے۔ یار، عبدالواحد ءَ گندے یک سوتے بوتا، سک دوست داشتگا۔ من چوش جنکی آوازیا۔ ایشی عبدالواحد سکیں شریں مردمے، شریں سکیں گوشدار۔ شریں مردمے اور شریں گوشدار۔ ترا یاد بی من تو سورا شتے ہمشی جست کو۔ ما جست کو بلے ماسی کو بزاں آ چوربندر نشتا۔ آ چوربندر ما سورا شتے کہ عبدالواحد کے۔ اچھا، چور دگری، سور دگری۔ دگری، من چو رندا من جست پرس کو۔ رندا۔ من رانگ نمبر شتے۔ ما شتے سورا۔ نیاز تو پندرہ یاد ہے؟ بلکے نشتے قدیر شی عبدالواحد جانے۔ منی دلا کے واقعہ عبدالواحد سک باز استی آئے کو یکی تاج بی بی چوکے۔ یکی زین بنا۔ آؤ، یک کسی بڑی چوکے۔ یکی آورتے آئے کو ما وہ سید بی بی چوکا۔ ادھر تو تم ماتے نہ۔ آؤ، درستا اودا، درستا دی مات نہ قدیر کو میں مردم کو شما نہ۔ ما وہ نہ ماتے نہ۔ سربندر نشتا، سربندر گوادر دگرے۔ ناکو، پدا من راہ کہ پیداگیں۔ ہاں، نیاز توپان۔ نیاز توپان۔ ہاں۔ ایشی چوش کو۔ ایشی میں چو موٹر سلام سر، چوکو سلام سر۔ بڈا کو۔ بڈے کو۔ پدا چو گواز مارا ہونڈا ہے کو 125 مارا بھی گوازنتے۔ شو میں چو پسنی شو۔ اے بلے بلائیں ملا یا۔ ایشی میں تیل گٹے دا۔ ہاں، شریں۔ جی۔ نیکی مردم۔ جی، گوشی وشت کہ ناکو ہو قدیر واحد چے عالم شمے اور مدام وش و سلامت بات ہے۔ من طارق اسٹی۔ طارق اسٹی، بلے۔ اچھا، بل، چہ بل اورماڑہ چے گوشگا۔ ناکو شعرے بوان۔ ناکو شعر ءِ ڈیمانڈ باز پیداکیں۔ اور جی، انگت یک دو میسج ہم اتکا، زہرا گوشیں کہ بازیں ٹائم یا رند ناکو واٹس اپ دشتی، دشت بازار ءَ زہرا بلوچ دشتی سلام پہ ترا و ناکو ءَ را۔ وعلیکم السلام۔ جی، وعلیکم السلام۔ میں نیمگا چے اور عید کمپنی ءِ میسج اتکا، بلے نو بوتیں شمے روان داتگیں میسج و یک چٹھی کہ من دیما ایریں۔ کہ اے چٹھی ءَ گوشگ کہ ناکو ءَ را بگوش کہ دیوان ءِ تہا وتی یک شعرے پر بندے بوان اور کیسا کہ چے جنین حنیف پلان، جنین پلان، حنیف پلان اور گورکوپ ءَ چے ماہپری اور مریم ناز دشتا چے، دشت زرین بگا چے ملا رحمت ارمان اور دشتا چے رقیہ بخش، علیمہ دشتی، رضوان دشتی و بانک بانی، نائلہ دشتی، کرکک دشتا چے عمران جان، سمیر جان، دشتا چے عمیرہ بلوچ، چا بلیدہ چے ماسٹر نور بخش و چا آپسر تربتا چے ماسٹر دل جان و مہران دل جان و اے درستانی پسند و لوٹ ءِ پدا یک شعرے ناکو گڑا شت کش۔ چکئے شعری اتر مال کناں۔ اتر مالی کن۔ من مپتا سر جناں زورا نہ گنداں۔ من مپتا سر جناں زورا نہ گنداں۔ من مپتا سر جناں زورا نہ گنداں، بز و سیاہیں تی ملگورا نہ گنداں۔ واہ، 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 ناکو تئی خیال باز وش ایں۔ من زاناں تولگا گپتگ زکاتے۔ من زاناں تولگا گپتگ من زاناں تولگا گپتگ زکاتے، دوئیں میشاں گوں گٹورا نہ گنداں۔ واہ، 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 دوئیں میشاں گوں گٹورا نہ گنداں۔ گٹورا نہ گنداں۔ جی۔ نوں چائے بیا سرے توکا بگوزتو۔ نوں چائے۔ نوں چائے بیا سرے توکا بگوزتو۔ من چیزے روچ بی کورا نہ گنداں۔ نہ گنداں، واہ، زبردست، زبردست۔ دوئیں سالونکاں گنداں گوں کلاہاں۔ دوئیں سالونکاں گنداں گوں کلاہاں۔ دوئیں سالونکاں گوں گنداں کلاہاں، حرام بات ہچی بانوراں نہ گنداں۔ واہ، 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 واہ۔ منتوار چکاں۔ منتوار۔ تو چے بگندے بانورا؟ ہر بانورے تحتا نندی تئی رنگے۔ تئی رنگے۔ روچ کے در کے۔ روچے زردی دے۔ اے کئی شعر ایں؟ اے بچو رفیق جوہر ایں۔ رفیق جوہر شاعری ایں۔ باز وشیں شاعری ایں۔ روچ کے در کے، روچے زردی تئی رنگے۔ شہر جنکاں، شہر جنکاں مرچی منا گوشت رفیق۔ شہر جنکاں، شہر جنکاں مرچی منارا گوشت رفیق۔ جوہر ہر شعرے پر بندی تئی رنگے۔ جوہر کے ہر شعرے پر بندی تئی رنگے۔ اور چکا ٹیم بو، ہلاس۔ چونے موسمے کہ آتا گونے، زندگی کاگدے گواتا گونے، بیدے تو دل وتی ماہگونک انگتا کسا نہ داتا گونے۔ اے عبدالاداس پر من بھی کس ایک، دو، تین۔ سب سے آگے الدین۔ الدین گیس ہی نا ریڈیو مان بھی۔ ہمیشہ مانگنے۔ الدین مانگنے۔ برل گیس مان بکنے تو ریڈیو۔ اور ما وتی گلیں گوشداروکاں اے کلوہ دیگ لوٹیں کہ دیوان توکا اگاں کسی مئے دیوان یک گپے نہ وش لگتا، اے گپانی مقصد مول مراد اے نیت، بلکہ نہ شمے لنٹانی سرا کسانی بچکندیا ناکو لوٹ ات اور ما سوچ کے دیاں، مئے سوچ کے استیں پہ مشکرائی، پہ بچکندی، ہما دروشما بنتیں تاکہ شما آئی چی دل تپرکا ہچ رنگا مبے و چما چی زہر مبے اور ریڈیو مقصد مول مراد ہمیشی شمارا انٹرٹین کنگ اور شمارا معلومات دیگ اور گوں شما دیوان کنگ اور ہمے امید چی پر امید کہ شما وتی فیڈ بیک مارا دات کت کنے، مئے فیڈ بیک راہی کنگے واسطہ وتی کاگد و کراچ وتی نمدیاں راہی کت کنے۔ انچارج پروگرام ناکو واٹس اپ دشتی، معرفت اسٹیشن ڈائریکٹر ریڈیو پاکستان تربت۔ اے معرفت دیمے بدیے، گڑا یقیناً شمئے فیڈ بیک ما گوش داریں و دیما ہم شنگ و تالان کنیں۔ دیوان گڈی بہرا لوٹیں مان و ناکو واٹس اپ چہ شما چے اجازت، اللہ درست اللہ گنجیں رحمتانی چیرگا باتے۔ چیرگا باتے اور امروز گرم و جلیں گوات شمئے دیما مکشات و ملگات و کرونا ہی وبا چے برکاتے ببچاتے۔